السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھائی جان، میرا نام ہے ملک آصف۔ تے مسئلہ اے تے بھائی جان، اساں کجھ ݙیہاڑاں پہلے ویڈیو بݨائی ہے ڈی جی خان آلیاں دے موضوع تے۔ تے اوندے وچ ساکوں نہیں لڳدا کوئی غلط آکھیا ڳیا ہووے یا کشے کوئی ڳالھ مندا کڈھیا ڳیا ہووے، لیکن کجھ لوگاں اوکوں غلط رنگ ݙے کے سوشل میڈیا تے، جیویں بس کیا آکھوں، انہاں غلط رنگ ݙے ݙتا ہے، جیندی وجہ توں بس مسئلے مسائل تے ول لوگاں دے میسج ہی آندے پئے ہن، یار ایں نہ کرو، اوں نہ کرو، تساں ولا انہاں کوں مطمئن کرو تے ڳالھ اچھی نہیں۔ یار، ساݙا مقصد آ صرف شغل فن تے بھراواں نال گپ شپ۔ تے میں اتھاں سعودی عرب ہونا، اتھاں میرے نال وی کمرے دے اتے ڈی جی خان والے دوست رہندے، 10، 12 بندے ہن۔ ٹھیک ہے، انہاں وی آکھیا یار ایندے وچ کوئی ایجھی غلط ڳالھ تاں ہے کائنا۔ ول وی انہاں آکھیا یار اساں جیڑھا ہے تیرے نال تھینے، کوئی مسئلہ مسائل کائنی، اللہ خیر کرے۔ تے باقی یار اگر ساݙی طرفوں کوئی مقصد ہے تہاݙا دل ݙکھیا ہووے تاں اساں معذرت کرینے ہیں۔ تے شہزاد دی طرفوں وی، اپݨی طرفوں وی۔ تے اللہ خیر کرے، آئندے یار اساں احتیاط کریسوں ہر چیز دا۔ باقی تساں ساݙے بھرا ہیوے، ساݙا ماݨ ہیوے یار، ادے تساں ہی غصہ کر ڳئے وے، کاوڑ کر ڳئے وے، او تاں بس کیا آکھوں یار۔ باقی یار تہاݙی مرضی ہے، جیویں مرضی آکھو ودے۔ باقی ڳالھ ایݙی وݙی ہئی کائنا جیویں بݨائی وے چا۔ چلو خیر، جو تھیوݨا تھی ڳئے، اللہ خیر کرے۔ یار اساں ول وی تہاݙے کولوں نا معذرت کرینے ہیں۔ تے اگر تہاݙا دل ݙکھے، تساں واقعی اوں ڳالھ کوں سیریس گھدا چا، چلو کوئی ڳالھ نہیں یار۔